الحكحكة حلوة جميلة. بعدين وقت البرد الحكحكة غريبة، اقسم بالله وآيات الله ما قد شفتوها بحياتكم. وقت البرد الحكحكة غير طبيعية. كيف تجي لك كأنه داخلك يشعل بنار ويقلب موازينك كامل. يا ويلي يا ويلي يا ويلي، ايش هذه يا أميرة؟ الجنان وربي جنان. لما ارقص اقوم ارقص واتمسخ وهذه والله انا ما احبها، والله محلاني لما انا جالسة احك براحتي. قال لك قوم ارقصي، اقوم اتعب لي نفسي، ارقص لا بس علشان اخفف الشحوم اللي فوقي بس. اما لو انه علشان العنقرة واو قاعدة هذه مولعة نار، لازم هي قاعدة تحكحك. لا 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 لا، غير صحيح. ما ادري ليش البرنامج الثاني ما عاد رضيش يفتح، والله ما انا عارفة. ايوه فتح ذا الحين. اجلس وانا مسترخية بعالم، كأني بعالم ثاني. حكيت براحتي. لا خلاص انا ما بزيش البس السروال خلاص، كلته خلاص. لبس هذا يجيبه كلت، هذا اللبس يجيبه كلت كامل، يعني كلت كامل حقه يجي من الخياطة كذا، البسه قاعد خلاص يجي حكه طلعه كذا وحك وارجع رجعه، وامسح بيدك بالمناديل ولا بعرض هذا المنشفة وخلاص، واقعد معاكم زي ما انا والله. بس وانا ليش امحن نفسي اضحك حك واعصب وليش احك نفسي وارتاح؟ في حكات توجع والله. خلينا نشوف كم داخل فلوس. والله نحن شحاتين. اشتراك بالقلب الاورنج يا حبايب قلب الاميرة. اوف انا اركبك وانت نايم، شلوك الجن. فتح ذا الحين مدري ليش ما. انه يا شيخ ما عليك انت من الناس ايش بيقولوا، والله لو تعرف انه على الكس، على الاست حقي ذي. على الاست وانا احكها كمان. يتمنى هو والله انه يتمنى انه يشم استي ويموت. بس جينا بس. هلا يا مالك، هلا حياك. يا أخي معروف العرابين والله، لا تفكر رجال اللي هو يحب والله معروف. منورين يا هلا يا هلا يا مالك، النور نورك.